بسم اللہ الرحمن الرحیم، سبحان ربک رب العزۃ عما یصفون، وسلام علی المرسلین، والحمد للہ رب العالمین۔ ممتاز طارق کوں وکھری ڳالھ نال ݙیہدے پیو۔ اگر ساݙے چینل تے نویں ہیوے تے چینل کوں سبسکرائب کر گھنو۔ معاشرتی حوالے دے نال جائزہ گھنوں تو روزانہ کوئی نہ کوئی جنازہ پڑھدوں، روزانہ کوئی نہ کوئی قرآن خوانی بھگتیندوں۔ اے جہان ہے، اے سسٹم ہے اللہ تعالیٰ دا بݨیا ہویا، کوئی ویندا پئے، کہیں لڳا ونڄݨے کل۔ اڄ اساں کہیں دی قرآن خوانی بھگتا آیوں، تھی سڳدے کل ساݙا جنازہ پڑھیا ونڄے۔ میں ویڈیو دے موضوع تلاش کریندا ٻیٹھاں تے اڄ دل آکھ ڳئے اڄ ہیں موضوع دے اتے گفتگو چا کروں۔ اساں قرآن خوانی دی محفل ہووے، جنازہ ہووے، 600 آدمی کھڑا ہوندے، ٻیٹھا ہوندے، اوندے وچوں منہ ساݙا ساریاں دا مولوی دو ویندے۔ لیکن میں اے ݙٹھے معاشرے دے وچ مولوی کنوں کریر ہی ڈھیر بندے کریندن۔ اچھا، میں ہی مولوی بݨ سڳداں، تساں ہی بݨ سڳدو۔ مولوی صاحب جیڑھے ختم پڑھدے، قرآن کریم دیاں سورتاں پڑھدے، او میں یاد کر گھناں، میں چا پڑھاں۔ ختم شریف ساکوں آندا ہووے، اوندی جاہ دے اتے میں چا پڑھاں، میں ہی پڑھ سڳداں۔ اساں مولوی دی مناپلی اپݨے اتے حاوی آپ کیتی کھڑوں، بھلا پتہ نہیں کاوڑ کیوں کریندوں۔ ساکوں شوق کائنی۔ ہک بندے کنوں ݙوہڑے سݨو، اونکوں احمد خان طارق دے ݙو پہر گزر ویسن، اوندے ݙوہڑے نہ مکسن۔ اونکوں آکھو ختم قرآن شریف دا یاد چا کر، اونکوں نہ ہوسی۔ جنازے دی دعا او یاد نہیں کر سڳیا۔ حالانکہ ساݙا مذہب اسلام اے آہدے کہ کوئی فوت تھی ڳئے تاں اوندا خون دا رشتہ، پتر ہووے، بھرا ہووے، بھتریجا ہووے، او جنازہ پڑھاوے تاں زیادہ ثواب ہے۔ لیکن اساں 20 فون ہی مولوی کوں کریندوں، گھنٹہ انتظار ہی کریندوں، تے بے تاب ہی زور دے ہوندوں۔ اگر مولوی کوں ذرا دیر تھئی پئی ہووے تاں نہ آیا تاں کیا بݨسی؟ اچھا، ختم شریف ہی او پڑھویندن، اوندی وجہ میں تہاکوں ݙسینداں۔ منبر یا مسند خطابت جیڑھی ہے، او میسج معاشرے کوں ڈیلیور نہیں پئے کریندے جیڑھا انہاں کوں کرݨا ہے۔ اچھا، ہݨ اوندی وجہ ہے، ساݙے علاقے دا ہک مولوی ہے، بہت اچھا خطیب ہے، اوندی سپیڈ 120 ہوندی ہے، جیڑھلے او تقریر کرے، تہاݙا 10 سیکنڈ دھیان ہٹے تاں کم از کم چار ڳالھیں ٹپ ویندن۔ خیر، میں انہیں کنوں متاثر وی ہاں، صاحب علم آدمی ہے۔ میں انہیں کوں ریکویسٹ کیتی سی، میں اپݨے چینل وکھری ڳالھ واسطے تہاکوں انٹرویو کرݨ چاہنداں۔ ظاہر ہے، ہک مولوی کوں جیڑھے انٹرویو آہدے پیوں، دین دے متعلق ہی سوال جواب ہوسن۔ میݙا ذاتی خیال ہے کہ اگر دین دے کہیں ایشو کوں ڈسکس کرݨے تاں اوندا ہک مستند حوالہ ݙیوݨ واسطے ضروری ہے کہ انہیں پہلے ݙس ݙتا ونڄے سئیں اے ڳالھ تھیسے وے، تاکہ او کتابیں کنے یا کہیں حوالہ ڈھونڈ کریں تاں او عوام دے سامݨے رکھن، تاکہ ڳالھ کوئی غلط اڳوں تے نہ لڳی ونڄے۔ میں آکھیا سئیں سوال تہاکوں لکھ کے بھیڄ ݙیواں، تساں اپݨی تیاری کر گھنو۔ آکھیا سئیں خوش تھی ڳن، ٹھیک ہے۔ میں سوال لکھ کے بھیڄن۔ ہݨ او سوال تاں میں ڈسکس نہیں کریندا، کیونکہ او ہݨ امانت ہے، ساݙا جیڑھلے اتفاق ہی نہیں تھیا اوں ڳالھ دے اتے۔ اچھا، جوں ہی انہیں سوال پڑھین، اوندے فوراً بعد انہیں میکوں فون کال کیتی ہے اور خاصی تفصیل نال اساں ڈسکس کیتی ہے۔ مدعا اے نکتھے ساݙا جو ساکوں اپݨے انٹرویو کنے پچھوں تے ہٹݨا پئے ڳئے، کیونکہ سوالات ایسے ہن۔ مولوی صاحب نے فرمایا کہ اگر ذرا ہک کہیں دے خیال نال ساݙا خیال میچنگ نہ ہویا تو فتویٰ تہاݙے اتے لڳ ویسی، میݙے اتے لڳ ویسی۔ کوڑ ماروں، میں آپ ہی ݙر ڳیا، میں انہیں آکھیا ٹھیک ہے، ایں کم کوں رہݨ ݙیو۔ اچھا، سوال او ہن جیڑھے تہاݙے ذہن دے وچ ہی ہوسن پئے۔ جیویں میں ݙسیے ہݨ اے ہک امانت ہے، اساں ایکوں ڈسکلوز نہیں سے کریندے۔ اساݙی دین کنے دوری the reason ایہو ہے کہ ساݙے جیڑھے علماء منبر تے ٻہندن، یا جنہیں دین اساں تک پہنچاوݨے، او خوف دا شکار ہن۔ او کھل کے ڳالھ کریندے نہیں پبلک دے وچ، تشریح نہیں کریندے، اے ایں ہے، اے ایں ہے، اے ایں ہے۔ اوندی وجہ او نتائج ایہے ہوندن کہ اساکوں کوئی چیز اساݙے تک پہنچدی نہیں پئی۔ ساݙے وچ دین دا جوش جذبہ نہیں پیدا پیا تھیندا۔ میں علماء کوں ہݨ اے ݙٹھے کہ او ایسے موضوعات جنہیں دے اتے کوئی تھوڑا جہاں مطلب اختلاف دا شبہ ہووے، شائبہ ہووے، او نہیں کریندے۔ او قصے سݨویسن کھڑے۔ او سوالی آیا، روزے the time ہا، چیز لاتھی ہئی، اوں سوال ماریا، آپ نے او چیز چا ݙتی۔ کوئی صحابی دا قصہ، کوئی ولی دا قصہ، کوئی مجذوب دا قصہ سݨوا کریں، او ٹائم ٹپا ویسن اپݨا۔ بس اساں ولا چاول شاول کھا کریں، اساں ہی گھریں تھی۔ دین بالکل آسان ہے، اساکوں سوچݨا چاہیدا ہے اور سمجھݨا چاہیدا ہے۔ تے اساں کافی مطلب ہے او ترقی کر ویسوں۔ زندگی گزارݨ دا جیڑھا ڈھب ہے او مختلف تھی ویسی، اور جیڑھے ویلے یقین کرو اساں دین دے قریب تھی ویسوں، اوں ویلے اے دنیا جنت دا منظر پیش کریسی۔ ویڈیو پسند آئی ہووے تاں لائک کریسو۔ ساکوں اڳلی ویڈیو تک اجازت ݙیسو۔ اللہ حافظ۔